السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف المرسلین سیدنا و نبینا محمد صلی اللہ علیہ وسلم وعلی آلہ وصحبہ اجمعین وبعد۔ میرے ساتھیوں اور دوستوں، پچھلے ویڈیو میں ہم لوگوں نے اسم معرب کے اعراب کی چوتھی قسم کو جانا۔ آئیے انشاءاللہ آج ہم لوگ اسم معرب کے اعراب کی پانچویں قسم کو جانیں گے انشاءاللہ۔ تو چلیے دیکھتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الخامس، اعراب کی پانچویں قسم، ان یکون الرفع بالالف والنصب والجر بالیاء المفتوح ما قبلها، کہ حالت رفعی میں الف کے ساتھ ہو اور حالت نصبی اور جری میں یا ما قبل مفتوح کے ساتھ ہو۔ یہ کس کا اعراب ہے؟ وَيُخْتَصُّ بِالْمُثَنَّى، اور اس کو خاص کیا جاتا ہے تثنیہ کے ساتھ۔ وَكِلَا مُضَافًا إِلَى مُضْمَرٍ، اور ایسے قلع کے ساتھ خاص کیا جاتا ہے جس کی اضافت ہو ضمیر کی طرف۔ وَإِثْنَانِ وَإِثْنَتَانِ، اور اثنان اور اثنتان کے ساتھ خاص کیا جاتا ہے۔ میرے ساتھیوں، ہم لوگوں نے تثنیہ کے اعراب کو پڑھا کہ حالت رفعی میں الف کے ساتھ اور حالت نصبی اور جری میں یا ما قبل مفتوح کے ساتھ۔ جیسے کہ انہوں نے مثال پیش کیا، تقول، تم کہتے ہو کہ جاءنی الرجلان کلاہما واثنان، تو یہ حالت رفعی میں ہے الف کے ساتھ، حالت رفعی میں الف کے ساتھ ہے، اور حالت رأیت الرجلین کلیہما واثنین، اور حالت نصبی میں یا ما قبل مفتوح کے ساتھ ہے۔ رجلین تو نون سے پہلے یا ہے، اور یا ما قبل مفتوح، یا سے پہلے کیا ہے؟ لام ہے، لام کیا ہے؟ مفتوح ہے۔ بول رہے کلیہما، تو کلی جو ہے یہ بھی حالت نصبی میں ہے، یا ما قبل مفتوح کے ساتھ ہے، اور کلا کے ساتھ ضمیر ہے، یعنی کلا کی اضافت ضمیر کی طرف کی گئی ہے۔ حالت رفعی میں بھی دیکھیے کلاہما ہے، ہما کی ضمیر جو ہے وہ کلا کی اضافت کی گئی ہے ہما کی طرف۔ اس کے بعد وَإِثْنَيْنِ وَإِثْنَتَيْنِ، یہ بھی حالت نصبی میں ہے، اور مررت برجلین کلیہما وَإِثْنَيْنِ وَإِثْنَتَيْنِ، یہاں بھی دیکھ لیجئے کہ حالت جری میں بھی بالکل اسی طرح ہے جس طرح حالت نصبی میں ہے۔ اب سوال یہ پیدا ہوتا ہے کہ مصنف نے صرف قلع کو ذکر کیوں کیا، حالانکہ یہاں اثنان و اثنتان دونوں مذکر اور مؤنث دونوں کو ذکر کیا، لیکن یہاں صرف مذکر کو ذکر کیا، کلتا کو ذکر نہیں کیا؟ کیا یہ کلتا کے اعراب نہیں ہے؟ تو اس کا جواب اس طرح دیا گیا، کیونکہ یہ قلع جو ہے یہ کیا ہے؟ یہ اصل ہے، اور کلتا وہ فرع ہے۔ تو چونکہ فرع جو ہوتا ہے وہ اصل کے حکم میں داخل ہوتا ہے، تو مصنف نے اصل پر اکتفا کر کے کلتا کو ذکر نہ کیا، بلکہ قلع کو ذکر کر کے انہوں نے اکتفا کر لیا۔ تو اب سوال یہ پیدا ہوتا ہے کہ یہاں پہ بھی اصل پہ اکتفا کیوں نہیں کیا، یہاں مذکر اور مؤنث دونوں کو ذکر کیوں کیا؟ تو چونکہ یہ جو ہے یہ اسماء عدد ہے، یعنی اسم میں عدد ہے، چونکہ اسم میں عدد میں مذکر اور مؤنث کا حکم اکثر جو ہے وہ الگ ہوا کرتا ہے۔ تو چونکہ یہاں ایک حکم میں داخل ہے دونوں، اسی لیے مصنف نے دونوں کو ذکر کر دیا تاکہ طالب علم کے ذہن میں یہ تشویش نہ رہے کہ
तस्निया का हुक्म अलग है, यानी मुअन्नस का हुक्म अलग है, इसीलिए इन्होंने दोनों को ज़िक्र करके उनकी तशवीश का इखराज कर दिया। तस्निया 3 किस्म का होता है, तस्निया हकीकी, तस्निया सूरी और तस्निया मानवी। तस्निया हकीकी किसे कहते हैं? तो तस्निया हकीकी एक वैसी तस्निया है जिसकी शक्ल व सूरत तस्निया वाली हो और जिसमें तस्निया का माना भी पाया जाए और उसी से मुफरद, उसी मादा से मुफरद भी हो, और उसी मादा से मुफरद भी हो, यानी जिसकी शक्ल व सूरत तस्निया वाली हो, यानी कि जिसके आखिर में अलिफ और नून हो हालत रफ़ई में और हालत नस्बी और जर्री में या मा क़बल मफ्तूह के साथ हो, तो वो क्या हो जाएगा। और दूसरी बात क्या है कि माना भी तस्निया की तरह हो, जैसे रजुलाने में देख लीजिए आप, ये अलिफ और नून है, रजुलाने में अलिफ और नून है, तस्निया के शक्ल सूरत भी है और ये 2 मर्द का माना भी देता है, यानी तस्निया का माना भी देता है, और इसी मादा से इनका मुफरद भी है, रजुलुन, रजुलुन से रजुलाने बना है और इसी का मादा भी और इसी मादा से इसका मुफरद भी है। दूसरी किस्म है तस्निया सूरी। तो तस्निया सूरी एक वैसी तस्निया है जिसमें तस्निया की शक्ल सूरत भी मौजूद हो और तस्निया वाली माना भी हो, लेकिन उसी मादा से उसका मुफरद नहीं आता हो, जैसे इत्नान व इत्नतान को देख लीजिए, ये दिखने में भी तस्निया है और मानवी एतबार से भी तस्निया है, लेकिन इसी मादा से इसका मुफरद नहीं आता है। तीसरी किस्म है तस्निया मानवी, जैसे किला। तो तस्निया मानवी एक वैसी तस्निया है जिसमें सिर्फ तस्निया का माना पाया जाए, ना उसमें तस्निया की शक्ल व सूरत मौजूद हो और ना उसी मादे से उस तस्निया का मुफरद हो। जैसे किला को देख लीजिए, ये न शक्ल व सूरत से क्या है, तस्निया है, अगर शक्ल व सूरत से तस्निया होते तो आखिरी में इसका नून आता, नहीं है। तो तस्निया मानवी उस तस्निया को कहते हैं जिसमें सिर्फ तस्निया का माना पाया जाए, वो दिखने में भी तस्निया ना हो और ना उसी मादे से उस तस्निया का मुफरद हो। समझ में आ गए? चलिए आज के लिए इतना काफ़ी है, फिर आगे के वीडियो में इंशाअल्लाह हम लोग एराब की 6ठी किस्म को जानेंगे इंशाअल्लाह। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातहू।